السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا آر جے راکھا بلوچ، تساں ݙیہدے پئے ہو سرائیکی نیٹ ورک 2 یوٹیوب چینل۔ جیڑھے دوست ساݙے چینل کوں سبسکرائب کیتی ٻیٹھن، مہربانی جناب، شکریہ تعاون کرݨ دا۔ نویں سڄݨ تے نویں ٻیلی ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسن۔ جیڑھے دوست پروگرام وچ حصہ گھنݨ چاہندن، او ساݙے نال رابطہ کریسن۔ ساݙا رابطہ نمبر ہے 0316 6488515۔ میں خاص طور تے انہاں دوستاں دا شکریہ ادا کریساں جیڑھے دوست ساکوں فیس بک، واٹس ایپ تے ساݙے لنک، ساݙے ویڈیو دوستاں نال شیئر کریندے پئن۔ مہربانی جناب، شکریہ تعاون کرݨ دا۔ شو أعمل قلي شو، قلبي معلق فيها من كتر الحكي. اڄ دے پروگرام وچ ساݙے نال موجود ہن جناب مٹھا خان کنیرا، ساکوں دبئی توں یاد کیتی ٻیٹھن۔ مہربانی جناب، شکریہ۔ اے دوست آہدن اساں ڈیلی تہاݙا پروگرام سݨدے ہیں۔ مہربانی جناب، شکریہ۔ مٹھا خان کنیرا آہدن تہاݙی آواز بالکل پیاری ہے، ساکوں بڑا ہی مزہ آندے تہاݙا پروگرام سݨ کے۔ جناب تہاݙے محبتاں ہن سئیں۔ مٹھا خان کنیرا دے کجھ دوست ہن، انہاں کوں پروگرام وچ شامل کریسوں، ایندے بعد ولا تہاکوں سرائیکی ݙوہڑے سݨیندے۔ اگر جئیں دوست کوں پسند آوے، او لائک ضرور کریسن۔ انہاں دا ہک پیارا دوست ہے جناب صفدر خان کنیرا، جناب ایں ٹائم ٻیٹھن کراچی اچ۔ انہاں دوستیں آکھے اے وی تہاݙے پروگرام کوں ڈیلی سݨدے۔ جناب مہربانی جناب، شکریہ صفدر خان کنیرا صاحب۔ ٻیا انہاں دا ہک پیارا دوست ہے جناب طاہر خان لغاری، امین پردیسی کنیرا جناب، اے ساکوں دبئی توں یاد کیتی ٻیٹھن۔ مہربانی جناب، شکریہ ساݙے پروگرام وچ حصہ گھنݨ دا اور ساݙے نال تعاون کرݨ دا۔ ٻیا انہاں دا ہک پیارا دوست ہے جناب حفیظ خان کنیرا، پپا کھوسہ جناب، اے ساکوں سعودی عرب توں یاد کیتی ٻیٹھن۔ مہربانی جناب، شکریہ۔ ٻیا انہاں دا ہک پیارے دوست ہن جناب حمید خان کنیرا، اے جناب ہݨ ساکوں پاکستان توں یاد کیتی ٻیٹھن۔ مہربانی جناب، شکریہ ساݙے پروگرام وچ حصہ گھنݨ دا۔ ٻیا انہاں دے ہک پیارے دوست ہن جناب خالد دل جلے جناب، اے ساکوں یاد کیتی ٻیٹھن دبئی توں۔ مہربانی جناب، شکریہ۔ ٻیا انہاں دے ہک دوست ہن جناب نواز کنیرا، اے ساکوں یاد کیتی ٻیٹھن دبئی توں۔ مہربانی جناب، شکریہ۔ ٻیا ساݙے نال موجود ہن جناب مشتاق عمرانی جناب، ساکوں یاد کیتی ٻیٹھن سعودی عرب توں۔ مہربانی جناب، شکریہ۔ انہاں دا ہک دوست ہے جناب یعقوب عمرانی، اے وی جناب سعودی عرب وچ ٻیٹھن اور ساݙے پروگرام کوں انجوائے کریندے ٻیٹھن۔ مہربانی جناب، شکریہ۔ مشتاق عمرانی نے ساکوں ہک سرائیکی ݙوہڑے دا فرمائش کیتا ہے جناب شاکر شجاع آبادی دا۔ انہیں آکھے، میں شاکر پیار توں ݙردا ہاں پر دل ہے غلطی کر ویندے۔ مشتاق عمرانی صاحب، معذرت ہے جناب، ایں ٹائم ساݙے کولوں اے پوئٹری موجود کائنی، انشاءاللہ اڳلے پروگرام وچ ضرور شامل کریسوں۔ ساݙے نال موجود ہن جناب جاوید خان حجانہ جناب، ساکوں سعودی عرب توں یاد کیتی ٻیٹھن۔ مہربانی جناب، شکریہ ساݙے پروگرام وچ حصہ گھنݨ دا اور ساݙے نال تعاون کرݨ دا۔ ساݙے نال موجود ہن جناب عبدالشکور خان ماچھی، اے ساکوں یاد کیتی ٻیٹھن دبئی توں، اور انہاں دا ہک دوست ہے جناب محمد یوسف خان ماچھی۔ مہربانی جناب، شکریہ ساݙے پروگرام وچ حصہ گھنݨ دا اور ساݙے نال تعاون کرݨ دا جناب۔ ٻیا ساݙے نال موجود ہن جناب عصمت خان ہوتھماݨے بلوچ جناب، مہربانی جناب، شکریہ، اے ساکوں یاد کیتی ٻیٹھن سعودی عرب توں، اور انہاں دے کجھ دوست ہن جناب محمد یوسف خان ہوتھماݨے بلوچ اور ندیم خان ہوتھماݨے۔ مہربانی جناب، شکریہ ساݙے پروگرام وچ حصہ گھنݨ دا اور ساݙے نال تعاون کرݨ دا۔ ٹھیک ہے، ول آؤ جو سرائیکی ݙوہڑے سݨدے ہیں اور جنہیں دوستوں کوں ساݙے سرائیکی ݙوہڑے پسند آون، اس ویڈیو کوں لائک we کریسن، دوستوں نال شیئر وی کریسن۔ ٹھیک ہے، ول آؤ ݙوہڑے سݨدے ہیں، آر جے راکھا بلوچ دے نال نال رہسو۔ توں مل پوویں کہیں ݙینہہ میکوں، تیݙی ہر دم میکوں سک رہ ڳئی۔ توڑے پیار تیݙے وچ رل ڳئی ہاں، میکوں ول وی تیݙی چھک رہ ڳئی۔ تیکوں پیار دے وعدے بھل ڳئے ہن، نہ اچ رہ ڳئی نہ جھک رہ ڳئی۔ تیݙے سر تے سناں آسرا ہا، میں دھپ تے سڑدی ہک رہ ڳئی۔ جے آ سڳدئیں توں میݙو آ، ساہ آخری ہن، ساہ مکدے پئن۔ سب سنگتی میکوں چھوڑ ڳئن، سب سنگتی غیرے ڈھکدے پئن۔ میݙے مرݨ دا کہیں کوں غم کینی، سب خوش تھی کے ہݨ لکدے پئن۔ توں وی سناں آکھ تے نئیں آیا، میݙی قبر تے پھل اڄ سکدے پئن۔ تیݙی مونجھ دا موسم زور اچ ہے، ہک واری ول توں آویں ہا۔ تیݙے پیار دے وچ میں رل ڳئی ہاں، میں رلدی کوں ڳل لاویں ہا۔ میں سک دی سیج سجا ٻیٹھاں، میݙی سک دی سیج لہاویں ہا۔ میں سناں اجڑی پجڑی کوں ہک واری آن وساویں ہا۔ توں نئیں ملدا کہیں میل دے وچ، تیکوں ملݨا یار ضروری ہے۔ میݙے ہتھ کینی، میݙے وس کینی، مت سمجھیں توں مغروری ہے۔ تیکوں ملݨ دے ترلے ٻہوں کیتم، ہر جاہ تے چن مجبوری ہے۔ شک لڳدے ثنا نہ ملسوں، اڄاں لیکھ اچ ٻہوں دوری ہے۔ کل شام تئیں پیار سلامت ہا، سجھ ابھرے ڈھول جدا تھی ڳئے۔ میݙے ݙکھ سکھ دا بھائیوال وی ہا، ہک منٹ اچ یار خفا تھی ڳئے۔ نئیں ہوش ریہا جڳ دنیا دا، میݙا چین سکون تباہ تھی ڳئے۔ ساکوں چھوڑ کے ثنا خوش وسدے، اساں عمراں قید سزا تھی ڳئے۔ بیا گھن تو حال فقیری آ، میں بہرا یار جدائیت کا۔ اے جرم نہ کھسی نہ قسمت میں، اے ݙکھ ہے یار غذائیت کا۔ اے مہنگا تاں ݙکھ زیرا ماں، گوشا چھیتے ݙکھ ہے تھیت کا۔ یاسین اے کاراں لیکھاں نی، لکھسی یار غذائیت کا۔ اے جہان بلام رکھو ہاں جتھ، تھو نہ جان متھ یاراں۔ ماں ہونا تھرپ تھرپ تھرا داسو، تھو خیالا کھن تھے یاراں۔ اے دشمن وار ماں وسداراں، تھو مکھن تھے یاراں۔ یاسین خوشین نہ تھو غیراں سے، میں نہ وس تھو جن تھے یاراں۔